History Maker Balochi. O रेल गाड़ी तो का सिंध एरिया में शुतगा मन अमरा गो नबिता چون گورا تو جوست ما کتا يقا بله پرچا که من یارا نشتگا سوال تگم سیکل ایدا دا که مسکتا دا که برابر بیتگا ما تو معذوری مارا تمہیں بلا ترہ گڑی یہ دستائیں گڑی ہاں انشاءاللہ گڑی ما وقت وقتا تو بگو ما یہ ٹیمہ ہم زانا ناصر چتا او ما گلے تو کا کہا چتا برنجی تو کا مساموگت کا آو او ما وقتا کسان بیتگا درود درحبات شرفند چارو کو گوشدارو کا ہرند جاگا نشتگت دراو سلامت بات ہے ہمروز بہارم بات ہے گمگڑتی مگند آتے ہیں شرفند شما زانت کے ماوتی چینل ذریعہ ہما واجہاں گوم گندونین کنے کہ ہا بلوچاں زندہ جتا جتائیں تکاچے سیادی دارا او بلوچ سوسائٹی چاگرد تو کا ہاں ہوتی زند گوازن تا مرچی میں مہمان یا کھنچیں واجہے کہ ماں سرپد میں کہ ای بڑے مردم میں سوسائٹی میں چاگرد تو کا میں ورنہ ہی پدری چھے واسطہ سکے نا میں مرچی مہمانی وجہ ناکو محمد سے کسانیہ در کسانیہ چمان چھے معذور مردوں میں بلے شنکے ناکو محمد ما بستا کہ آیا زندے پڑا آیا دل پروشی نبوت ندیستا آیا آمدیستا کیا سوت جن گائیں مردوانی چارگا رو گائیں تر تابوں کن گائیں یہ یقیناً میں نوکیں پدری سے واسطہ مزنے یک سکے نہیں ناکو محمد ماتر وشت کریں تو میں نتوارے کہ تمہارا وحدہ تمہیں گمن اشتگے ام دیوانے مچھت تو بعض چیزیں دربارے مجھا تو وتی جندے بابتا ناکو محمد بگوش کہ تئی پیدائش کجے گئیں تو کجے مردمیں منی پیدائش گمازگے گئی گمازگے مردمہ بلے منی اصل پیدائش ہمیں لے گئی وقتے کہ من رنداوتی منی کسانیہ منی چا معذور بھی تو منی خیال ہے نہیں خیالہ چھ پیسر ہیں یاداشتہ چھ پیسر ہیں وقتی کہ من وتی ترتاب مقصد زانتا گوڑا من پدائی وتی ملکی اللہ داتا کراچی اشتا چیزیں مدتا میں کراچی بیتے گا چیزیں مدتا میں ملیرہ بیتے گا چیزیں مدتا میں سندہ ہوں تا بعض جگہ ترتے گا تو کراچی روگ سواب چی ترا کماشا بورتی یا تو وقت شتے تو ندیستا شروع آکے مچے دا شوتا ہاں من گوشت کے ماں رواں کراچی منی کماشا نمان نیت آئیے منہ گوشت کہ تو یک معذوری مردمی ہے اگر تو کراچی برو ہے آودا گاڑی اور رش سکباز ہیں تو آودا ایکسیڈنٹ بے نقصان بے ماں تیرہ ہوگا نماننا جی بڑا اسی اچھا علاوہ موات شتا میں چردہ میں زمانہ ما شتے ہیں اٹھیں با گاڑی ماری نیستا ما شتے پسینیا لانچانی سرا پسینیا چی کراچی شتے آو چیزا میں سوار دیکھتے تربتا سوار چی پسینیا گوڑا ہودا میں ایک مرد کی درگی لانچ والی مرد کے نامہ کہودا ازگر کہودا ازگرہ منہ گوشت کے منگو منہ کراچی ضرورتی ہے را دے ایو شہری متر را دیا تر بیکرہ ہے را دیا گوڑا دوسرے روچ گوست منہ بروسے نبی منگو بلکہ چوبی منہ مسکرہ کا منہ را مادا گوڑا ایک روچی مشتا مودا کہ ٹکٹ کٹنگ بھی آئی ہے من گوشت کے تو چوبی کا 16 روپیہ آتے با ٹکٹا کراچی ہے مسیح ہے مگو تو منی ٹکٹا کٹنگ بے کہاں مر رہا گوشی نا مطرح پیری را دیا کہ لاپ ہم پیری او تی وارک پیری تی سمجھو کہ ٹکٹ پیری مگوشار اگر تو منا پیری را دے گوڑا منی ٹکٹا کٹنگ انی بے کہاں منا بھی دے بروسہ نبی ہوں بلکہ چوب من را دا گوڑا منی ٹکٹا کٹنگ کو منا دا پداما ایرنا کو میں پدا شتا دی یک مردمیہ پیش داشت کہ یہ کاغذہ بچار یہ کاغذ چی ہے منگو منا بھی سمجھائی نہیں آیا چارے آیا گو یہ کہ ہستی تی ٹکٹیں وہ پدا لکھتا اما ناودا سرا کہ شوارا گھم پیری اور شیا شری سرا وتی منزل سر کا
گوڑا میں مطمئن بھی تھا میں گوڑا ہمشی کس جگہ کو پدا ٹیم بھی ولا چاہت کو گوڑا ہمشی مشکتا کراچی یکیں روچہ کراچی سر ہوتے انہ کراچی یک روچہ بسرنے بھی تھیں میں صوبہ کے سوار بھی تھیں بیگا چیزا درت کا گا صوبہ دنت کا تو بیگا درت آشپا راہا بھی اے روچہ ہم راہا بھی کالا دومی شپا سر بھی ناچ سر آودی تی عمر ہی وادی چین چکا اندازہ عمر منی کسانا بلے چونکہ ماں عمر نہ لگ کے ماں بلوچ چو سال ترا یاد بھی کجاں سال بھی کجاں سن بھی منہ یاد نبی کا دورہ نہ پچا کہ سال ماں یہ چیزیں بعض کوشش نہ کتا آوادی کہ تو کراچی اشوتے پدا تو روز تو مزن بوتے کراچی ناکو محمد چھائیں تھی گوڑا کراچی آوادی بلوچانی زند چونت کے ادا تو آہانی کار روزگار بلے وہ وجہ پدا تو مزن کے بوتے تو چونکہ چمّا گو ندیستا بلے ہمیں توارشتا مردمانی رویہ دیستے گا جی گوڑا چچو فرق بلوچانی زندے تحات کگت تو کہ روز تو مزن ہوتے بلے وجہ مرچین دورہ آ دورہ زمین و آسمان پر کی آ دورہ کے من شتا گا منہ ودا وطی آسی مردم نبیتا بلے ہمیں بلوچا منہ اچھو دوست داشتا منہ پوچ منہ وراغ منہ وپساگ ہر سہولتی بیتا اشیا منہ اچھوڑا تکلیف نہ داتا مرچین دور آ دور نہیں کہ آتیں بھی من دیتا انگیں دورہ اریا انسانی وطا شر برابر اگر برابر نہیں گوڑا دومی مردمہ یہ فکر نیستی کہ یہ بزگی یتیمی معذوری معیشی مددتا بکنا دنیا تو کا شر مردم ہست عام درو یک نیا بل مقصد اسی کہ آ دور مقصد آ دور یعنی انسان دوستی دگر بیتا انی چو دوستی انسان جذبات تو کا نیست تو چشیں کسی اونر طرح سے کاریں تا دستکاری یا کاری چشیں چیزیں تو زانتا اس کار میں نہ جانتا ہے ہاں بلے میں عشق تک کہ تو ہمیں معذوری آلتا ودی کراچی ہوتگے تو تھرتگے نہ ترگا میں پیدل اچھی جگہ بھی تک کہ میں گاڑیاں نشتگا پیدل شتگا اور یہ ریل گاڑی تو کا سندھ ایریا میں شتگا من امرا گو نبیتا چون گوڑا تو جوست میں ہوتا کا بلے پرچا کہ من یاد بیتگا نہیں جاگا میں سوار بیتگا باری کراچی سٹیا ریلا گشتا ریلا سفر کتا آتی میں گشتا ریلا سفر مکتا بڑے میں عشق تک کہ تو ہمیں ٹھالو کی سیکل ہم چلائیں تھا تو معذوری تے چون چلائیں تھا میں شروع من بیتا سنگت نام بیتا ابراہیم یہ سیکل کرایہ داتا مامشی کہہ رہا نشتہ مسکرہ کتا اسے من سخت دوست بیتا مامشی کہہ رہا نشتہ کا سوال تیگا مسیکل ایدا دا کے مسیکتا دا کے برابر بیتا گا بڑے دیریں سفرہ میں شتا گا میں یک مردمی گوانڈے ہوتی دیمان آدھیتا آیا انڈال مناؤ گو بیتا گا بلے آیا رائے یعنی گشینے گو واسطہ کہ کراچی تو بات زانے کہ رشی ملکی آو دا گشینے گی نبی گرامی گشینے کے وجہ چی ہما مردم من آدھیتا ما گوڑا ہما انہیں رائے شتا گا وجہ محمد دیکھے ایک چیزی ما دیستا کہ تو ترہ تمبور کی گو بتا ما کسان بتا گے ترہ محفل و دیوان و مجلسانی تہا تو ہمیں تمبور کی گو شعر جتا تی وشیں تواری وشیں آوازی گوڑا ترہ ایک کیا سکاریں تا چونی اولی رندائی تمبورک چون تی دستا کپتا تو چون جنگ زانتا شیئر بلے منی جنگ بیتا شروع ان پہ تو ایک سازی بیتا بلائیں نامی کیوتا وجہ واجہ بحرام وجہ بحرام آئیے کہ استیں بلائیں پنکاری بیتا سرو دے گوڑا ماں ہمائی کا رسکتا اوشی اچھی بعد رندہ آئی اچھو دنیا سفر کتا گوڑا موت ہر جاگے دا ہو دا تارتا سنگت سوسائٹی یعنی تو کا یعنی کہ مشکل ہو گپر جاتا ہوتی نکوشی بنائیں تا ای گوڑا کہ مردمان ترہ لوٹ آئیں تا دیوانا مجلسان کے تو تمبورک جتا و شہر جتا
تو چونی شیر جتا نوکے زمانے کے سوت جتگا یا کوہنی شیر بند جتگا چونکہ مولا موسیٰ حق ماں وڑوڑے جتا کوہنیوں میں جتا نوکیوں میں جتا بلے گیشتر میں کوہنیم جتا کوہنی تی گوشندہ کھیکے دوستگی تی گوشندہ کھیکے ہوتگا دوستی ہوتگا وجہ مانو چونی گا ہر کسی گوشندہ گوش داشتا میں ہر کسی کہہ رہا عشق تگا گوش داشتا گا بھلے واجہ محمد ماں گندگا ہے کہ چمّا تو معذوری مردوں میں بلے ترہ گڑی ہے دستائیں گڑی ہے ہاں انشاءاللہ گڑی ہے ماں وقت وقتا تو بگو ماں یہ ٹیمہ ہم زانا ٹیم سرا بلے منہ دے جا بری ہنگاستی کے ماں ہمیں گڑی دستے وجہ چی یک جاگئی مشوتا من یک جست کو گوڑا یا اللہ بزن دلی تو کچی استا اور چند مدتا منی دلا چی اون ریتک ویشی چی بعدو مشوتا مولا یہ کر رہا کراچی آیا منو گوشت ترا نظری ترا نظری کتا من ترا انشاءاللہ تائی دیدیاں تی دلے اون بند بھی بلے اگر ترا یکی ہر چوڑے مرد میں جس بکا اول بگو من نزانا تو یا سیدھا ہی گپا مجا مطلب یہ تی لاچاری ظاہر نما چدو دین ترا جوست کتنا کہنے بلے یہ خدا اداد ہے کہ تو وحد ذاتا وحد ساحت ذاتا اگر تو گڑیا مچا رہے ہم واجہ محمد ترا چو مارے کے یک جاگی تو نشتگے وہ تی لوگے دیما کھاپری اچھیرا بانگ توارا گاں دنی تنیت کا بانگ نو تو چو ذات کت کنے اندازہ جت کنے کہ وحد انو کجا رستا الحمدللہ پرچہ کے وقتی کے بیگا کی بھی دنیا بچا صوبے تو دانشوری مردمی صوبے سائق ایک کشا بھی بیگا سائق پدا ایڈی میں کشا بھی تو میں نے انچو محسوس بھی بلوچستان ہی دمگان تو کا تو کجا تارتاب کتا بلے بلوچستان تو کا گیشتے میں تارتاب نہ کتا گیشتے تارتاب میں سندھا کتا بلے ادا کم چیزیں جاگا تارتا گا ادا دشتیریا یا گوارگی کنا گوارگاں شتا گا بالی کنا بالا شتا گا پسینیا شتا گا او بعض کی جاگا دیر داج من شتا گا او ایرانا چابارا میں شتا گا ایران شہرہ میں شتا گا تہنا شتا گے جی تہنا شتا گے یوکا آمن امبرگو نبتا امبرگو کندر ریک جیو مندہ کم وامی دیمی جیو مسیطی ہے تو مندہ شتا گے جیو ہمدہ لوگا روڈ سرایا لوگا آجی بابو ہے اے مندو والا ہمدہ لوگا روڈ پسیلی بستا روڈ مندہ نشتگان ہو یہ گاڑی ہے آتک گاڑی ہے مندازدہ گاڑی ہوشتا گاڑی ہے من سوار کو گوں اسی والا گاڑی ہے تو کجا رہے من کو من گمازی رواں کشی تو محمد ہے میں حیران بیتا کہ کئی منی وہ نہ زانا من کو ماں ہاؤ محمد تو گمازی نشتے گئے من کو ہاؤ من کو من ترا نہیں تا تو منع نہیں تا تو چطور زانے کہ ماں محمد ہاں شی منی میتا مطرح بوشا مکایا منگو ہاؤ شی منی نامی آجی بابو ماں نشتگا دستا مالی اکبر چوکا اس طرح منی نام کرا جاتا ماں دستا تائی ملکہ نیت کا گا اسی تائی نام منا داتا آجی شیر محمد میں آجی شیر محمد نہیں مطبار وفات بھی ساکھ پہ من چوتا اسی گاپ گاپ پہ سارا دھاتری میں کر رہی بڑی مردمی آئی بڑی بڑا مرچی کو مچارا ہاؤ آکی ہمیں بڑا مردم تاوے آو نا مرچی کی گھاو بڑا مرچی کی طرح مطلب واج زفر سارا گیشتر چین کی طرح زفر وجہ من چونے کا زانا کو شوکائی آو نا زانے کا من چکے نہ سمجھی نا یہ شر تائی وجہ ترا زانا تے لوٹو کستا ماں وہ چونی تے شیدائی بکتگا چونائی یہ چینا چی عبید پروا نہیں ماتر گوش داشتا بیتا دیوان واجہ زفر جوستا ہے کہ تو مچے سارا سرکبت کنے
وقتا ساقب تنگا ناصر چتا او مک گلے تو کا کہا چتا برنجی تو کا مساموگت کا او ما وقتا کسان بھی تنگا چوک ترتاب کتا میں گٹورو گران گمتا مچن چارین تا ما وڑوڑے آتے میں کہ متارت تو برابر بھی تنگا ما وڑوڑے آتی کار کتا کہ کسا نظام تا کہ ایک چونی مردمی بلے نہیں نیما عاجز و بیزارا ارکز مرچاری ما یہ راہ چارا نستگن بازو گوارا کس کانی نگندہ مگارا یہ تو شعر ہی کو ناکو مت گوڑا چون بکنا تو کچھ میں شاعری نظر تو شاعری کو کرے سندھا تو کچھ میں باز تر رہتے ہیں سندھا کجا کجا چھوٹے سندھا سندھا بلے سندھا یک جاگی کننتی ٹنڈو جام ٹنڈو جامہ شتگاں ٹنڈو الیارہ شتگاں میرپور خاصہ شتگاں جمسا آبادہ شتگاں ڈگریا کاچیلایا کنریا جڈیا پیتوریا شادی پلیا ماشاءاللہ اور داتی چار ملنا ٹنڈو آدمہ اڑیا ماشاءاللہ ینچی جاگا نہیں نام ہے کہ ماں عشق نہ کتگا اڑیا او نواب شایا نیا ڈیریا باندیا سراڑیا کوٹلا لوا پٹی جان تک شتگا تو وہ نون تک اڑا تو سندھی نظر تھا تو سفر کو اڑا تو زبان چون شن کو خبر چون کو تھا ای بلا آٹی با کہ میں شتگا شن کر مقام باز سمجھتا رندا گڑا مقام بازاں تھا چون آگا کہ تیگو سندھی خبر بکھاں تو جانے میں سندھی بار آئیے سمجھو کہ ہم آپ ہی کھائی ہے جواب ہم داد کا نا تو اگا کہ انو گوشک بلوٹے سندھی تو کا کہ میں وتی چادر لوگا بیال کو تا منی چادر برو بیار جلدی بیار اچھی گوشے تو اچھا سندھی تو کا جی آو بلے چادر من نی بچا دورا کہ میں گوشتا نہیں ماں دیالا جی آو بلے مقصد اسی کہ نہیں مطلب چادر اچھی گوشی میں بے منی والا چادر گوشے جی آو ہے نا ونجی پانجی گھرتے پانجی چادر کھانی اچھی موقع دے تو تئی لے جا ناکو محمد ماشاءاللہ چلے گی کہ بالکل تو سندھیا پکا ہے بڑا تو شبہ کم زانا سندھی یہی شرری کے دیکھے اردو ہم تو چو سے کتا ذات در پڑتا گوڑا یہ شعر کے تو جاتا گا دیوان انتو کا مجلس انتو کا یہ شعر تو چون یاد کو تگا شعر وجہ ماں چو اشکو تگا اشکنگو وجہ چی میں یاد کو تگا دیگر چی اشکو تگا پدا یاد کو تگا اگر تو لوٹے تو شم اللہ پازولے دوستے گال منا پیش کم تر پیش کنا پیش کا شرری کپ پہ بوانے ہو جا ملا پازولہ کوئی ہم شہرہ تو لوٹے علب شہرہ بھی جنا آؤ جی ہما باری کے علب رند جاگہات اس la وجہ رندانی شہر ہیں جی ہما باری کے علب رند جاگہات بن سبودانی شہر ہزار گنجے مکچات بوران جلوہ سیران پسیلہ چمچات بوران جلوہ شیران پسیلہ چمچات ناستگاں ٹوپو دمامو بابات ناستگاں ٹوپو دمامو بابات ذریں زمدیل کو تحتگاں میرے تاک چاہت ذریں زمدیل کو تحتگاں میرے تاک چاہت حمزہ سلطانی عظیم شان بارہات حمزہ سلطانی عظیم شان بارہات و دائمہ ایرانی یلان جنگ کا رہا آبزو جوہرات کا گوکال وادہا پر صلاحہ نوش روان عادل کانہات آروچی دختر کو میرے امزہا پیوند نامہات مجسمہ کے پیروز گلو نامردی نہات چل ہزار رند گونہ تو جنگی تی ہوات بہترین رندان جہ بجہ زرین ایموات پیلے پہ شمشیر رہا آماچی دراد پیلی پہ شمشیر رہا آماچی دراد تو بادشاہ چو جمبرہ سائل اسرحات بادشاہ چو جمبرہ سائل اسرحات پر یزید کوشا قریشیاں شادہات پر امیر مرگا قریشیاں جہجتاک ماں پلی پولین درم گورین کاڑاں کجتاک ماں پلی پولین درم گورین کاڑاں کجتاک علق گنجیں برسر دینہ مرکتا
Nidimi pa kaccio dadaro sivia kuta. Wow. Nimi pa kaccio dadaro sivia kuta. Mangala sarta dame sobe lajata. Uda jagin yasali nestogo zid sel kuta. Akira goda rindani dela deli mel kuta. Wastagan pishi bara ho chusta digara. Aruchin Nasruddin ke chaya magas jamu bakarat. Manda jam Ahmad bastagin rajani sarat. Dezeka ashum mana to sarhad kambarat. Mange hai darbanda shakar ganji aidarat. Lalla jalla burramino deli chakarat. Mezare shira almaho pargolangarat. Jambita Iranu Mashad Sali Saibarat. Sindhi Talborraman Huzura Kol Naukarat. 3000 Isai Umar Kote Lashkarat. Umar Aji Adele Shahani Gwarat. Yusuf Umar Kongorani Taj Sarat. Ebatan Bibagarma Gada Nami Grobarat. Wajatik Zani Bibagar Shekar Aruchi Mashai Doktara. ایک زنی بی بگر شکار شاہ دخترات شدادیہ بکالیا کدے بلوچی قدر درات شدادیہ بکالیا کدے بلوچی قدر درات بلے تو روان چنگانی سعید جدی نوکرات ملا رامین و جتو میرین عمرات گوارم گل لاشاری مگسیہ مردوارات بلے ارسبا گنداوگ موجو پاوجو لشکرات بلے نیکی منی کچی بہادر رانی درورا گوڈچے مردانی رگاما عالی ڈگار 366 نوابی پروشتک تہار مردی آگوازیں تنگوتی پنچ روچے وہار میں تری تبلان گورتا وش نام و توار بلے ارکسی رندین گوڑا یدمی دل گوشا بیدار پا منی سوجانی پادو رندان شر بچار پا منی سوجانی پادو رندان شر بچار آئے اراد مندہ شب اگر ارچندہ تہار بلے شمع گردستہ نشانہ ماتو گہار دور ہمیں گڈا پاشما کب تک آہرہ سہل مسندارک شما میرت روچی علمہ بلے نیک چا ادرکا گدی جبتا مردمہ شرطا ہما مرد کے مرتگاں ہوتی براتانی رما مچی نام شما مانی اجہانا چا رستمہ بلے میں ہبار ایشا پا حقیقت باور کنے میں ہبار ایشا پا حقیقت باور کنے منگلو رمبا چورما سنگ سر کنے وہ رکابانو جنگی باداتاں گر کنے میرے دوستیا نیک پہ سیمو زر کنے ملی تامانا کشوتی کاراں شر کنے مشکلیں کاراں گوڑا کھماشی پی سر کنے نیکی پیری نیچے بنا دیگر کنے گوش منی گفتار و حدیثیں پندہ کنے پاس کے پاسا مصابہ سوگندہ کنے یہ چورا و پتاں چو قدیمی رندہ کنے گوڑا ملکان تاراجی شاہی چو گرگندہ کنے ملکان تاراجی شاہی چو گرگندہ کنے اوت آگاں کمیناں گو مزارانی پوش پداں مکہ نے گرا جا بگی نوحانی لداں 10,000 برات واجہ آگا سستی کا گوڑ بیزا ردان ناتفا کیا وندہ و ہچی نبان یہ شتا روچ و گوڑا ہما دنیا یا شپان تنزتاں پیرو مچو دیوان سرپان تنزتاں پیرو مچو دیوان سرپان گوڑا مہمک راجہ بنجتا آسان گب گپان بازی پر ٹوہار و کلاگاں گجو کپان آہینی پلی پر شمی کردار درپان وتی دلے اللہ بس سیاہی اگم بعد بھی من ہزارانی چورما سے ہمار ساد بھی وشمار رنداں پر حقیقت امراہ بھی چورا پت و اتفاق یک راہ بھی تیوریں گٹی چو تلارم بھی راہ بھی پلی مستاگی من بشارتاں گواہ بھی بلے گوری گی مالو گنج کا سا نامدار نکن مردم ہاں دعوایا بیدر و بیوارا نکن یا بر سستیا نرو دسار نکن اما نہیں مردی کو دوبارہ وار نکن جنگا گن جوریں دشمنہ دنبار نکن شکلیں وابا وتی سرا انگار نکن اونا گن وشبوئیں دنا آتار نکن مسکن اور پازول آکلاں کسیار نکن
Ishaque pola tem kariya karanakam baskan o pazol akela kas yaranakam Ishaque pola tem kariya karanakam ashto dema shair hum dege guptar najam. वाह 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 वजह मोहम्मद माँ अति मेहनतवार कि ये सरजमी शेर इंचो गाल इंचो बंदे तो याद को तारा बल ये शेर चूके तो गुश्त के रिंदानी तारीख शेर है मुल्ला फाजुला निविश्ता को था भले माँ ये शेर तो का गिनते कि बाज़ें जगह पंत तो नसीहत तो चुशिंग का माना ये पंत तो नसीहतानी सरा तो जो गिनते कि मर्दमा बलूचा इसी सरा अमल कनगा कोता तो इश्क कोता वक्ती के पीसरा या गोश्त बड़ा अमल कनगनी मतलब वाराणसी के बीच नहीं आडल के पीसरा अमल बीता अमल नहीं इसती भले बीच चंगा नहीं के दर के तो के शुतगे हमें दीवाना के सोत गोश्ता गाना गोश्ता गुड़ा तरह मर्दमा मौज़ीद आता ही है आओ मुझे ज़रूरी अर्कसा मना दाता मज़ूरता भले माना लोट तक मना मुझ बिदी है भले गुड़ा चिंचो आवादी मतलब गेश आचे गेश तेरे मौज़ो इनाम चुशिन दीवान इतना याद भी मजलिस याद भी के आप तई दिले सरा नक्शे के मैं ये जगह शुता मनी गोश्तदारों को बाज बुत गए तो गोश्ता मर्दों पर तई शेदाई जूड़ बुत गए हमारा दमागा तरह बार बार लोटे तके अजय मनी गोश्तदारों का जगह शुता आओ दौर तो का बाज भी तंग जागे हर जगह आया मना लोटता मुश्किल कुलवाए दमागा शुते के हूँ इन्ना इंगोना शुते माँ देख जागा माँ आम मर्दों मना शुतगा भले माँ वती सौ से टी मर्दों बिता मुश्किल माँ ये वाला आया नहीं वाला शायरी न कोता न तर तगा तई वरना ये ज़माना का तई गुमाज़ी तहा तरह संगत बुत्ता आज तो आया तहा बुत्ता नहीं नेस्ता अनिस्ता नेस्ता कराची या सिंधा संगत बुत्ता तई वो दा बिता हंगामा क्या सब क्या बराबर दे रहे हाँ गुड़ा आ ज़माना के शुमे वरना ये ज़माना बुत्ता चूँकि तो चम्मा ची मजूर बुत गया चंपच बुत गया गुड़ा शुमे मशगला हो दिलचस्पी हो शौक गिश्तर चाहिए गुमा बुत्ता वजह से क्या हाँ हमने दीवान रोज बिता वक्त एक मान कर निश्तगा मस्करा मजाक होता ओ हाँ ये चीज़ बास पसंद बिता हाँ अन्नु तो लोगा वतिगा निश्चित के तो चे कने बहुत लोगा निश्चितगा इतना करना गुड़ा तो ये रोज वजी तो ज़िक्र इबादत कने या देखी चीज़ें गोश्तदार है या टीवी चला गए तो आवाज़ गोश्तदार है भले इसी के मैं तो लोगा उन्हें मैं बाजार हूँ तार रही नहीं कि मैं लोगा अब तक दराज के न करना लोगा मैं दर का है बाजार रहा दुकान रहा ओ वक्त सौ बेसर भी सानी रेडुई माज मैं ग्यारह कुरान वानी में गोश्तदार ना के रोजदार के और नमाज टाइम मैं नमाज रहा मैं ये वाली नया कि मैं लोगा अब तक दर नहीं आया गुड़ा नाको मुहम्मद तो शुमा दुकान रवा तो थी हम सायगानी लोगा रवा तो ईशाचू जाने हम सायगानी या तो हम सायगान चिदर अनुमन तो इधर के निश्तगे ये वजह जफर अकबर पत्थर चीरा निश्तगी कापरेगा तो वती लोगा ची अगर तहन्ना ब्याई जगह अतकुत कने वजह अकबर साहब मीतगा आओ अतक कना शोत कना भले गिश्ते ये बाजार अंचु में मायर नया नेता नतर तगा जी मनी गिश्ते बाजार हमारे के मन निश्तगा मामा जाएगा निश्तगा आ जाएगा लोग मोगन दोस्ता तरत कना आ जाएगा कि मेजबार न शुतगा गोड़ा आया माँ तरत इंचु न कना नाको मुहम्मद तेरा मोबाइल हमको मोबाइल कार मर्स का मोबाइल में क्या रास्ता हो मोबाइल है कि रिंग का गोड़ा तेरा नंबर तो नज़ाने नंबर तो वजह मोबाइल से के आई तो का मोबाइल है का नंबर माने अन्य वक्त के तो बिजने में कर रहा हूँ माँ ये डायल कुछ करना वाग माँ बलोटम बिजना नहीं मत कर रहा हम ये नंबर ओके कुछ करना माशाल्लाह माशाल्लाह ये खुदादात सलाहियत है अल्लाह ताला ने होगा ची तोहफ़ा तरह नाको मुहम्मद रसलतगा वरग तरह गेश्तर बलूची वरगन तरह गेश्तर कुजाम वरग दोस्त मन गेश्ते बलूची वरगन तो का नगानो शीर नाव शीर अमी बड़े दोस्त ओ मौसम तरह गेश्तर कुजाम मौसम तरह वशमा मौसम अरवाली के वश हवाई बीबी सर्दी बीबी और आ तो जाना सर्दी वश हवाई वश इन चीज़ें जी हाँ हर कसा वश भी मन हम वश भी
صحیح ناکو محمد ایشے چھ ابھی تو ودی کے کراچیا یا ای دمگان کے شتگے تارتاب کتا یا او دا مردمان کے را شتگے ای شہر زندگی تو کا ترا شہر زندگی او ای کلگو کچگانی زندگی تو کا شہر کجام چیز طرح گیشتر دوست بھی اور کلگو کچگانی چنگو مازی ہیں پل آبادی تم پہ ای شہران تو کا ترا کجام چیز گیشتر دوست یہ دوستی اسی کہ اصل دوستی انسان ہے وہ چھما ہے نا یا گئی رو چھمی گندی چیزی گندی کہ یا چوری کا دوستی ہمارا تمام درو دوست با نشی کے گیشتے ہیں میں نظر تو کا ہیچ نیستی پچھا میں نظر نیستی نظر نہیں بلے چھو انو کے منتو دا نشتگے اللہ تعالیٰ تئی دلے تو کا محسوسات ظاہر پیدا کو گئی مرگاں توارا جنگاں توارا گوات کا شگاں ہیں ای واشنگ تو ای خوبصورتی ہوتی دلے تو کا برے برے چھو حیال تو کا اور کھنے کہ ما چوشیں ماحولیا نشتگاں یا چوشیں جاگے کاپری چیرا نشتگاں اسی آؤ کاپری چیرا آیا لوگے تو کا آیا برانڈے چیرا آیا دکان آیا رائے روگا آیا کس کا آیا یا ڈرنا آیا یہ انہیں محسوس ہے کہ میں بھی مچھو تر رہا راستے ای شہر کر دیکھے ترہ شہری یاد ما ترہ زیادہ تکلیف نہ دی اگر ترہ دیکھے شہری یاد گوڑا تو میں گوشداروں کا چاروں کے دنیا چارگاں گندن تے تاکہ میں نوکیں پدری چم بیزاں کہ میں کھماشاں چنچو جکانسری گوما ای شہر یاد ہاں ای بلا ہیں گپی شہر چو باز منہ یاد نہیں باز نہیں مولا فاضل دیکھے شہری مولا قاسم یا دیکھے کسی ہے چوشی شہر میراز والا یعنی شہر جو استا مختصر نیا سر سندہ پورا یاد نیا شہر طرف برابری یاد بھی گوڑا آئیے بگوش دوگال سیگال گوش گئے پائدہ ندا تو وقت شہر بستا اجبر انہا کیا رہ جاتا زیرو محمد تو جاتا وقتا آؤ زیرو آؤ وقتا آؤ بلنی منی آواز ماؤ سیندہ دو قطن زیرو کے سو جاتا کنا ہنی تو ماشا انہا انی جتنا کنا انی جتنا کنا بل وقتا جاتا تو گو ما سرود ارچ شاعر گو ما جاتا تمبورا آؤ کئی گو ما ادا یہ تی غلام سرودی نبیتا پولابا جیو شکرم جاتا وہ دشتا دو سے سرودی ہیں کرم جاتا ہر سرودی تا میں کر جاتا تو رمی سالمی ایشانی بابتا عشق ہوتا ہے اجبر عشق ہوتا بلے میں تیم بے میں یاد ہے یہ نیا شمی زمان کا مردم ایشانی بارا چی گوشتک ایشانی شاہ زمان کا گوشتا یہ بیتا آدور تو کا انچو شعر و شاعری بازی نبیتا یہ شعر و شاعری یہ زمان ہمیشہ شروع کرتا گا نا یہ وقت کے پیسرا گوشتا گا میں یاد ہے نیا قصہ باری یہاں چی گوشتا چینے گوشتا تو زمانہ کے موسمہ و انوگی موسمانی تہا تو فرق چیئے گندے کہ مطلب 60 سالہ پیسر کہ میں دمگے موسم بتا آب و ہوا بتا گوات بتا انو کے ای عمرہ تو سر بتا کہ تی حیالہ موسم تہا بدلیت کا وجہ آوات کا پرچہ کے آتیں با ای وقت بیتا یک نودی سر کتا نودا شنزتا یک گواتی سر کتا کوشی وشخوائی بیتا گوڑا مردم جس کتا کے اکری و جنبر و نیا ایچیاں گوڑا یہ دومیاں جواب داتا کہ یہ کہ استا نودا اشان گوشان محپلی نود ای ٹیمہ دشتا لڑنا کہایا شہرہ آمینہ گوڑا اللہ تبارک تعالیٰ یہ نود آن سر ساحل کو تگا تاکہ مردمہ گرم ملگی نوتی منزلہ سر بے ماں صحیح یہ ماپلی نود مانا چیئیں وقت چھونے یہ ماپلی نود چیا گوشان ماپلی نود ہمشہ گوشان کہ صوب سر دھر کے دا سائلیں دا نیمرو چا چی بعد مردمہ ماپل اما چیزا گوشان کہ اشترہ سواراں چوکاں جنینہ چوری گاں رایا کاروانی رو گایا تاکہ وقتی کے رواں داکہ نیمرو چی بھی نود کے بور رہا آما مردم ہوتی منزلہ سر با واجب محمد تو سانگ کجا چچو سال بھی تو سانگا تا زہاں من سانگ بلے منی سانگا چکے ماں بچا نرے کیونکہ میں سال چن چکا جاؤ بلے اندازہ بھی 40 سال 40 سال پنجا تو بے سمجھی ہے وہ جاؤ منی سانگ بھی تا ناگی درکانے میں اک جا گئی جاؤ اذا زین آمادی میں کل لگی بلے
من سانگ نقدره گی و سیادی هم من وقتی سیادا بله بله مقصدشین که آنشتگان که لگا منشتگان گومازیگا گومازی بابتا ما بعض مردمان جست کتا تو ودی کسان ہوتے تو عشق ہوتا ہے گومازی معنی چیئے اچھا گومازی معنی یہ چیزیں کہ وقت مردمان گوشتا چونگے تو زانے کہ ما پیسرین دورا ایچشین والے معنی جست نکوتا ما بلے ہنچو جست کوتا کہ پلانی اسے گومازی کنا چه وجہ گومازی گی گوشتی وقتی اور بھی بادشاہ ادا گومازی کا سخت باز رو دی نہیں جاگا شن گومازی ناکو محمد تو ای عمرہ رسطہ گئے ظاہر ہے تو کسی گوما جنگ و دعوی نبوت تی یہ بڑے چیزاں نکب تک شکرے بلے چھو بتک کے تو بازیں وحدہ مردمانی گپ مردمہ ٹھپی کنا مستر زخم مردمانی گپ دگے مردم یا بری گوشی مردم ہیچ گوشت نکا یہ جواب ادات کت نکا پر ٹپی کنا چھو بتا بازن تک تو دلا جیڑتا کہ مائش مکوتی میں انی برکانی یا مردم کیا کیا گپی گوشی دومی کے دست نرسی دل تو کا لازم جیڑی یہ جواب ادات مکان یعنی ہیچ بڑا گوشت مکان لازم ہے دل تو کا کم جیڑی کے پرچہ اسی میں نہیں بڑ گوشت راست اچھا نو مکھائیں پتہ نوکیں نسل نے مگا آ زمانہ گا کہ نوکیں نسل تھئی امسر بتگاں یا چھتو کستر بتگاں تھئی گوما پیشت کگاں گون تو پیش سلام بتگاں انو گیں چو یہ نوجوان کے طرح گنداں راہا بازارہ وغیرہ طرح چو صلاح جنا ناکو محمد برے ماترہ سار کنے لوگا یا برے جاگے نندے چھائی ورے یا گون تو دیوانے کنے گون تو مجلسے کنے یہ نندہ نوجوان تھئی گوما چو نندہ آلے وال بھی انچی ہس کے نندہ گوشاں بلے آ وقتا کہ پیسرا آ دور آہانی دل یعنی دوستی گیشتر بیتا آ پیسرگی مردمانی دل جذبات گیشتر بیتا وہنی امام گوشاں نیز استیا ہس بلے آ وڑا نیز شر ناکو محمد تی ما بعض منتواریں دل جولا کیا تو میں گوہاں نشتے ہم دیوان بتے مارا وحدات ما تی لکھ رندتی محنتہ گرے سلامت بات ہے وجہ اللہ شمارا سلامت بکنا History Maker Balochi. Make sure you like, share, subscribe button.